لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 5-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. ئەمدى ماۋزۇ مۇنداق. پاش قىلىنغان ماتېرىياللار ئارقا-ئارقىدىن يېتىپ كەلمەكتە. شى جىنپىڭنىڭ ھوقۇقى خىرىسقا ئۇچرىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەرنى يازغۇچى تاڭ جىۋەن. بۇنىڭدىن بۇرۇن كۆپچىلىك بىلەن بىللە 5-ئاينىڭ 5-كۈنى ئېچىلغان سىياسىي بيۇرونىڭ يىغىنىنى تەھلىل قىلغان ئىدىم، دەيدۇ تاڭ جىڭيۈەن. مېنىڭ قارىشىمچە، دەپ باشلايدۇ تاڭ جىڭيۈەن، بۇ قېتىمقى يىغىن پارتىيە ئىچىدە 20-قۇرۇلتاينى دەۋر قىلغان ھالدا ئېلىپ بېرىلغان كۈرەش بولۇپ ھېسابلاندى. ئىككى تەرەپنىڭ ھالقىلىق كۈچ ئېلىشىش نۇقتىسى شەكىللەندى. ياكى بۇ بىر دەۋر بۆلگۈچ پەيت بولۇپ يېتىپ كەلدى. بۇ قېتىمقى بۇ يىغىننى دەۋر قىلغان ھالدا شى جىنپىڭنىڭ ھوقۇقى ناھايىتى زور چەكلىمىگە ئۇچرىدى. ئىككى تەرەپ تېخىمۇ يېقىن بىر قاتلامدا كۈچ ئېلىشتى. بۈگۈن بىز مۇشۇ ماۋزۇ ئاستىدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. چۈنكى يېڭى سۆزلەر ۋە يەنە يېڭى ئالامەتلەر ئالاقىدار تەرەپلەرنىڭ تەشۋىقاتلىرىدا ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. تاشقىرى دۇنيا، جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرو يىغىنىدا ئوتتۇرىغا چىققان غەيرىي ئالامەتلەرنى كۆزىتىپ، ئاساسلىقى ئۈچ سەۋەبكە يىغىنچاقلىدى. ئۇنىڭ بىرىنچىسى، 4-ئاينىڭ ئاخىرى، 5-ئاينىڭ باشلىرىدا ئوتتۇرىغا چىققان دائىرىلەرنىڭ ئىقتىساد ۋە دىپلوماتىيە سىياسەتلىرىدە يۈز بەرگەن بۇرۇلۇش تاشقىرى دۇنيانىڭ دىققىتىنى قوزغىدى. ئۇنىڭ ئىككىنچىسى، 5-ئاينىڭ 5-كۈنى سىياسىي بيۇرو دائىمىي كومىتېتىدا ئېچىلغان يىغىن ئالاقىدار تەرەپلەرنىڭ سۆز ئىبارىلىرى ۋە قاتتىق ئۇقتۇرۇشى. ئۇنىڭ ئۈچىنچىسى، ئۇنىۋېرسال مەتبۇئات خادىمى لاۋدىڭنىڭ شى جىنپىڭغا ھوقۇق ئورنىنى ساقلاپ، شى جىنپىڭنىڭ ھوقۇق ئورنىنى ساقلاپ قالالمايدىغانلىقى توغرىسىدا ئىلگىرى كېيىن تۆت پارچە پاش قىلىش ماتېرىيالى ئېلان قىلغانلىقى قاتارلىقلار. ئۈچ قاتار سەۋەبنىڭ ئالدىنقى ئۈچ سەۋەبى ئوبيېكتىپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان پاكىتتۇر. ئالدىنقى ئىككى سەۋەبى ئوبيېكتىپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان پاكىتتۇر. ئۈچىنچى خىل سەۋەب دەلىللەشكە توغرا كېلىدىغان سەۋەبتۇر. لېكىن بۇنداق پاش قىلىش ماتېرىيالى بۇرۇن ئەمەس ياكى كېيىن ئەمەس، ئاۋۋالقى ئىككى خىل پاكىت بىلەن ئوخشاش بىر ۋاقىتتا ئوتتۇرىغا چىقىشى ھەمدە پاش قىلىنىشى ماتېرىياللىرى مەزمۇنىنىڭ ئەقىلگە مۇۋاپىقلىقىدىن باشقا مۇئەييەن رەۋىشتە پايدىلىنىش ئەھمىيىتى بار. لاۋدىڭ پاش قىلغان بىر قاتار ماتېرىياللاردا ئۇنىڭ يەتكۈزگەن يادرولۇق ئۇچۇرى شۇ بولدىكى، شى جىنپىڭ ئىچكى جەھەتتە ھوقۇقتىن يىراقلاشتۇرۇلدى. ئىچكى جەھەتتە لى كېچاڭ خىزمەتكە ۋاقىتلىق مەسئۇل قىلىندى. پارتىيە ئىچىدە ھوقۇقنى تىنچ يول بىلەن تاپشۇرۇپ، 20-قۇرۇلتايدىن كېيىن تۇۋاق ئېچىلىدۇ. بۇ سۆزنىڭ پۇت تىرەپ تۇرۇشى ئۈچۈن ماتېرىيال پاش قىلغۇچى كىشىنىڭ بەزى سۆزلىرى بىلەن كۆپچىلىكنى تەمىنلەيمىز. ئۇ سۆزلەر قايسىلار؟ مەن قاراپ باقسام، تۆۋەندىكى بىر نەچچە تەرەپنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچى، كادىرلارنى زور دەرىجىدە ئالماشتۇرۇش. بۇ قىسىمدا ئىككى نەپەر كىشىنىڭ ئىسمى ئوچۇق تىلغا ئېلىندى. ئۇنىڭ بىرى شى جىنپىڭنىڭ كۆڭۈلدىشى دىڭ شۆۋى، دىڭ شۆشياڭ. جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت ئىشخانىسىدىن ئايرىلىپ، شاڭخەي شەھەرلىك پارتكومغا سېكرېتار بولىدۇ. مۇشۇنداق قاراپ تۇرۇڭ، ھازىر بۇنى شى جىنپىڭنىڭ ئادىمى دېدى. ھازىر شى جىنپىڭنىڭ ئادىمى ھېسابلانغان لى چاڭ ھەم شاڭخەيدە ھازىر نۆۋەتتە سېكرېتار بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئۇمۇ شى جىنپىڭنىڭ ئادىمى. بىراق ئەمدى ھازىر دىڭ شۆشياڭنىڭ بۇ ھالدا كېلىشى لى چاڭنىڭ شاڭخەيدە تۇرۇشى ئىككىسى ئوخشىمايدىغان بىر تەرەپ، لى چاڭنىڭ شاڭخەيدە سېكرېتار بولۇپ تۇرۇشىغا دائىمىي ھەيئەتلەرنىڭ بىرى خەنجىڭ، شاڭخەيلىك خەنجىڭ قارشى تۇرۇۋاتىدۇ. گەپ مانا مۇشۇ يەردە. شۇڭا دېڭ شۈەيشاڭ بىلەن لى چاڭ ئىككى ئوتتۇرىسىدا شاڭخەي مۇشۇ بازىنى ئىگىلەش سىياسىي جەھەتتە جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئىنتايىن مۇھىم بازىدۇر. نىشاندىن ئايرىلىپ، شاڭخەي شەھەرلىك پارتكوم سېكرېتارى بولىدۇ دېڭ شۈەيشاڭ. ئاخىرى پېنسىيەگە چىقىدۇ. شۇ يەردىلا پېنسىيەگە چىقىدۇ ياكى يەتتە ئەزاغا ياكى توققۇز ئەزا بولۇپ قاتناشمايدۇ. ئورنىغا ۋۇ خەنشىڭ ئىسىملىك بىر ئەمەلدار ئولتۇرىدۇ. ئۇ كەتكەندىن كېيىن شاڭخەيگە ۋۇ خەنشەڭ دېگەن بىر ئەمەلدار ئولتۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا ۋەزىر لى كېچاڭنىڭ بېيجىڭ ئۇنىۋېرسىتېتى قانۇن فاكۇلتېتىدىكى ساۋاقدىشى شى تەيفېڭ مەركىزىي كومىتېت ئىشخانىسىدا، يەنى كادىرلار بۆلۈمىگە مەسئۇل بولىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.